باقی شاہ صاحب یار سچا ہے۔ شاہ صاحب سچا ہی ہے، توں تھوڑا ٻہوں۔ اے ملک، ݙیکھ احمد۔ ادھی شاہ رگ جتنا۔ ساݙے نال رس کیویں عیش کریسیں۔ ݙیکھوں سئیں، کیویں عیش کریندے ݙسدا نہیں سپا۔ یار، بوتل لڳی دی میں عیش۔ یار، کمال دا اتھاں ویو ہے۔ ماشاءاللہ، ݙیکھو جھرنا، اے دریا ہی وے، دریائے سندھ۔ اے سئیں شاہ صاحب اتھوں راہ تاڑی کھڑا ہئی، ساکوں گھن آئے۔ پر لوک کوڑ مارے سکسی میں پلے دے اتوں پاݨی ویندا پئے۔ شاہ صاحب گھٹ سٹیندی ہے۔ ملک صاحب، تساں ایݙے کو ہر شاہ صاحب، او ارمان کھا ڳئے سکوں، ہیں؟ فل ممی ڈوگی ماحول ہے۔ شاہ صاحب، دھاں ڄاݨدے وے؟ غصہ نہ کرو شاہ صاحب، غصہ نہ کرو۔ شاہ، غصہ نہیں کرنا شاہ صاحب۔ ایویں ادھ تک ونڄ سڳدی شاہ صاحب، پار کر سڳدی؟ ہاں، ہکی کو۔ پر او شاہ صاحب مچھی تردی ودی ہے۔ اوئے، اتھاں والا، اتھاں والا، شاہ صاحب۔ چپ کر، مچھی اڳتے نہ ونڄ، جا کچی ہوندی نا، اڳتے نہ ونڄ۔ ہاں، مرشد ذرا اڳتے تھی۔ کیا جواب ݙیسوں؟ ہاں، بھائی ڳئے ہتھ، ہتھ توں روانہ تھیا ڳیا ساݙے۔ شہادت، شہادت۔ توں اسرائیل، اپݨا اسرائیل نال بھڑݨ ڳیا ودی۔ جی، جی، جنگ لڑݨ آیا ودا میں، شہادت۔ پکڑتا۔ چل، چل۔ ملکہ پکڑی کو۔ کیا ہے، کیا کرے؟ مچھی پکڑنی؟ ہاں۔ مچھی ہے کیا نا؟ تردی نہیں ودی ہݨ۔ کتھاں تردی ودی؟ نانگ۔ کتا تردا ودا ہے۔ نانگ ہے۔ کیا نانگ ہے؟ شاہ صاحب، کتا تردا ودا ہے۔ دیکھو، مچھی پئی ݙسدی ہے۔ اے ملک صاحب، آہستہ آہستہ میں کھاندے آندا لوگاں دے رقبے کوں۔ اے ݙیکھو مارکا، اے اتھوں the view ہی ویسے ہی، اے سارا دریا ہی وے۔ اے ݙیہدے پئے وے۔ جے تک نگاہ ویندی پئی ہے، سارا پاݨی ݙسدا پئے۔ ٹوٹل۔ اوئے، اتھاں نہ ونڄ، نکر تے نہ ونڄ۔ واللہ، ایں ݙیکھو، اے جا کیویں تھئی پئی ہے ساری۔ اے پاݨی کھندا ویندے ہولے ہولے نا، زمین کوں کھندا ویندے پاݨی۔ دریا دا پاݨی ہے نا، رفتار ٻہوں ہوندی ہے، تیز ہوندی ہے ایندی۔ اے جتنا سنسان پئے نا، اے اوں زیادہ خطرناک بݨیا پئے۔ اے سئیں ساݙا موٹر سائیکل کھڑے وے۔ 150 کلومیٹر تے علاقہ بالکل سنسان ہے، نہ بندہ نہ بندے دی ذات۔ بھائی، اے ترائے ڄݨے اساں اتھاں کوئی آئے ودے ہیں، باقی کہیں دا اتا پتہ کائنی۔ دریا دا کنارہ ہے۔ ہاں۔ دریا دا کنارہ ہی، میں دریا دا کنارہ ہک پاسے لبھدے، ہک پاسے۔ سارے پاسے ہک کنارہ ہے، ٻیو سامݨے ہے۔ میں دریا دا کنارہ نہیں لبھدا۔ اڄ تے ݙس ڳئے۔ ہیں؟ ترائے کنارے نے ہن پئے۔ کیندے؟ دریا دے۔ ہک او، ہک اے، ہک پرو ہے، او درخت ݙسدا پئے۔ اے ݙیکھ، ہک، ݙو، ترائے، اے چوتھا۔ پنج کنارے والا دریا ہے۔ وے لکھ لعنت دا ثواب تھیوی۔ نہ، نہ، اے پنج کونے والا دریا ہے کیا؟ اے ایں چلدا پئے۔ ہاں، اے ایں اوں چلدا پئے۔ اے ہر پاسوں جا ملی پئے۔ دریا ہے نا، سمندر تے نہیں۔ اے دریا ہے کوئی نرگس تے نہیں، ایݙو ایں موڑ کڈھیندی، ایں موڑ کڈھیندی ہے۔ بڑا ہی سوہݨا سمندر نہیں۔ رات ملے سے بٹ کول ہٹ کے بندہ اتھاں آوے، چارپائی لاوے۔ ہاں۔ ٹھیک ہے۔ بھلا سویر نال اٹھے، ٻئے ملک ڳیا پیا ہووے۔ نہ، نہ۔ ہاں۔ اتھے ہک چارپائی لڳی پئی ہووے، بٹ کول ہٹ کے۔ ہک کیمپ لڳا پیا ہووے، ہک چارپائی ہووے۔ ہاں۔ کولر والا پکھا، سولر گھنے سائیں۔ ٹھیک ہے، رات the solar plate کیڑھی چلدی ہے؟ دماغ دا پورا۔ سورج نال چلدی ہے۔ سیاݨا ہی ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ݙینہہ دا نظام ہی نہیں کرنا۔ ہاں، بجلی سیو کر گھنسی نا رات دے ٹائم۔ رات دا چارج سیو کریسی اپݨے۔ بھلا رات دے بھلا ہی نکل آوے ہو۔ نہیں نکلدے، اللہ خیر۔ اے ای کھڑی ہے بلا چٹے ݙینہہ کوں۔ رات والی بلا کیا دی؟ بلا ہی ہے۔ بندہ ہی۔ آدھی مان لا۔ شاہ صاحب، میں تیں کوں نہیں آکھیا جی، اے تو سمندر، دریا تردی، اوں کوں آکھیا میں۔ توں شاہ صاحب اپݨے تے پہنچ ڳئے۔ اے دریا دے وچ ہک ٻلھݨ ہے، ٻلھݨ۔ اچھا۔ او سیم عورت والی کار ہے، ملک صاحب۔ اچھا، تیں ݙٹھی ہے کݙاہیں؟ ہاں، بندے اپݨے اکھیں نال ݙٹھے نے۔ تیں آپ ݙٹھی ہے؟ نہ، میں کیا ݙٹھی ٻلھݨ۔ شاہ صاحب، اساں توں ݙٹھی کھڑا، تیݙے یقین نہ کریندے اساں۔ ٻئے تریجھے تے یقین کر ونڄو۔ ہاں۔ کوئی تھیں؟ نہ، میرمیڈ تے مچھی کوں آہدے نے۔ میرمیڈ ٻئی کوئی ٻلھݨ۔ ہاں، او جیڑھی مچھی۔ بالکل سیم انسان والی کار۔ چپ کر کھڑو، نختی نہ آوے اتھوں۔ نہ سُݨ کے۔ میرا ناں کیڑھا کھڑا گھندے۔ فلم ہک چینی ہے۔ غیر عورت دا ناں کھڑا گھندی، نختی نہ آوے، مچھی وا۔ پورا جسم بلا والی کرے قسم دا ہے۔ اچھا۔ ہاں۔ منہ کنجا اس؟ منہ انسان دا، جیویں اوندے ہتھ دے چنبے نے، جیویں او ہوندے نے جیویں بݨیا ہویا۔ اوندے سارے ایویں ہن۔ بند ہن، مطلب ہتھ۔ ہن ہتھ ہن انسان۔ پر نہیں ہوندے، قسم دے پر۔ ہاں، پر ہن۔ اوں قسم دے نے۔ او ݙرا نہ شاہ صاحب۔ گھر ہی رہݨا۔ تیرے پچھے ٻلھݨ آئی ڳئی وے۔ اچھا۔ مطلب ہے دو۔ کھڑو نا۔ نہ۔ ٻلھݨ ہے، ٻلھݨ ہے۔ ملک صاحب چل نا۔ کیا؟ داں ڄاݨدی؟ اچھا چھوڑ، غصہ نہیں۔ ٻیڑا ونڄے نا وات۔ تک بنا دے بچا۔ نہ، نہ۔ پھر ریسکیو والے اُݙے ہوئے نہیں نے کھڑن تا۔ ہاں، ہاں، او ایسا نہ۔ ساکوں دھوواں۔ بٹ کول ہٹ کے ملک صاحب، بندہ فیملی گھن کے آوے، یقین کرو ݙے۔ ہاں۔ کھاوݨ پیوݨ نظام تلے بڑا ہوئے، بندہ چیزاں شیزاں رکھ پاوے اپݨے۔ دریا دا منظر ہی ݙیکھے ٻیٹھا۔ پرسکون ماحول ہے۔ اے جیڑھی دھپ ہے۔ دھپ ہے، اُݙے چھاں۔ خیم، او سامݨے چھاں ہے، ملک صاحب۔ اچھا۔ درخت تلے بندہ خیمے لا سڳدے ہو تساں۔ ہاں، اے ڳالھ۔ چھاں کی ودوں ہے۔ ٻالیں کوں ݙنگوا ونڄے۔ پر رات تاں نہیں آوݨا، ݙینہہ دا آوݨا۔ ݙینہہ دا پیا، ݙینہہ دا۔ ݙینہہ دا کیا بہاری ݙیکھ کے۔ گرمی ہے، ساوݨ دا موسم ہے، ہݨ تے نانگ درے ودے ہوسن۔ آ ݙیکھ سہی۔ توں والا مروا ہے۔ سلائیں او ٻیا نے وی شاہ صاحب جو ہوون۔ کیوں میݙے زر پیٹ نہ اللہ سوہݨا تیکوں۔ توں میݙے یعنی کہ پہلے تختے پٹھے کرواݨے دے چکر وچ۔ تیکوں میݙے لیے کر سوہݨا سوہݨا ٻال۔ آمین، آمین۔ میں تیرے کول چار گنا زیادہ سوہݨا ہووے۔ اچھا۔ ہاں۔ توں جیندا ماڈل ہیں۔ ہاں۔ کیا ہے؟ توں سوہݨا ہیں۔ واہ، اے تاں میکوں مزدوری مار ڳئی نا، تاں میں جب میری ماں کے پتر ہی کہنے پورے خاندان سارے۔ ایویں مطلب۔ مزدوری مار ڳئی ہے۔ شاہ رخ خان صاحب۔ مزدوری کوں ڄاݨیا کریندا رہ ڳئی۔ ہیں ملک صاحب؟ مزدوری کوں ڄاݨیا کریندا، اے سی والی گاݙی ٻاہندے۔ پورا دیہاڑ گاݙی ٻاہندے، اے سی والی گاݙی ہے۔ اوندے وچ پیار آندے، نندر کر ویندے۔ یقین کر بس، تساں ݙوہیں بھراواں the colour رلا کے، چٹے صافے دا کلر رلا کے، میں تہاݙے ݙوہیں کول زیادہ سوہݨا ہاں۔ اے ویور تساں منیندے وے ایں ڳالھ کوں؟ اے ݙیکھو ذرا، اے کھڑو، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اے 6 کلو اے منہ ہی وے۔ ہاں۔ اے ہتھ ہن وے، اے شاہ صاحب دے پیر ہن وے۔ اوئے غربت مار ڳئے۔ کتھوں منیندے وے؟ خون سڑ ڳئے یار۔ ہاں، خون سڑ ڳئے۔ خون ہی لویندے ہیں۔ ہݨ تاں کجھ نہیں بݨدا۔ بقرا عید ہکڑی ݙسیا تے خون لموا، کئی جانور پچھے نے، کئی جانور تے تک میں ہݨ نہیں لڳدا۔ ہݨ جیڑھے سارے او بلڈ سیلز نا، ریڈ سیل، او بلیک سیل تھی ڳئے نا۔ خون لڳیا۔ او بلیک سیلز وچ کنورٹ تھی ڳئے۔ کنورٹ تھی ڳئے۔ صحیح ہے۔ اے وی صحیح ہے شاہ صاحب۔ ہاں، ملک صاحب۔ اللہ تہاݙا بھلا کرے ملک صاحب۔ بہرحال، ایندا کجھ کر ملک۔ اچھا۔ ہاں۔ تیݙا بابا یار ایسے کیا آکھوں؟ بھائی، اینجھا یار ہے، میں کوئی مارݨ تیݙا یار ہے، بھرا ہے، دوست ہے تیݙا۔ میں تاں تیرا دھکا ݙے ݙتے دریا وچ، میں ہݨ ݙیندا ہاں، بچ کے ملک نال چھڑوا کے ݙیسی۔ اچھا۔ بلا میں گھلی نہیں۔ ہاں، مویا پیا جو گھلی نہ تے۔ گھلی نہیں میرے کول۔ ڄلو مارکا ہݨ پچھے تے مڑو۔ دریا ایہو ذرا ݙیکھ ݙیوے، ہیں؟ بوتل پینے ہیں۔ ہاں، ڄلو۔ ٹردے پھردے پچھے والا۔ ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ہفتے بعد ولا ملسوں۔ عثمان چاہوسوں۔ ہاں، او صحیح۔ عثمان چاہوسوں۔ ایویں۔ اتھے گیماں کھیݙسوں انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شغل میلہ۔ اے جا اے پئی، ٹھیک ہے، بݨا ݙیسوں نظام۔ ہاں، بالکل، بالکل۔ کوئی ایسا نظام بݨاوݨا پوسی جیندا تے بندہ کھیݙ سڳے۔ ہاں، شانے چاہوسوں۔ ہاں، بالکل۔ پہلو چائنا کولوں چارپائیاں ݙو منگو فولڈنگ والیاں۔ اچھا۔ چائنا کولوں کیا کرنے، او ملدے او فولڈنگ والا۔ ہاں۔ او مل ویسے، او گھن آساں۔ بس او۔ کیویں؟ ہاں، بالکل۔ ڈھیلیاں نہ ہووے۔ میں گھروں دھنگ ویسے ایݙو دی ڳالھ کرنا پیا۔ شاہ صاحب، چنڳی نہیں وڳدی شاہ صاحب۔ کیا کیتے سے نال؟ ساکوں شاہ صاحب کوڑ مار کے اتھاں گھن آئے وے۔ ہاں جی، دریا جیڑھا نا۔ ہاں، واہندا نہیں پیا۔ ہاں، دریا والی پل اڄے ڈُٻی کھڑی ہے۔ کتنا چلدے؟ اے کھمبے آسے ساکوں شاہ صاحب آکھے، جیڑھا ڈُٻیا کھڑا ہے کھمبے۔ پاکستان ہے بھائی، اتنا اڄے جیڑھے سیمنٹ ہے، جیڑھے سیمنٹ دے اتوں ویندا پیا۔ ہݨ اتنے ساری قسمت چنڳی بچ ڳیا، ہݨ اتوں ویندا پیا۔ کوڑ مار گھنے۔ شاہ صاحب کیوں نہیں بشکیندا ݙسدا پیا؟ میں الحمدللہ۔ کیوں نہیں بشکیندا ݙسدا پیا؟ میں بخشیساں انشاءاللہ۔ شریف اڄ میں کوڑ مارے، دکان توں اٹھائیں، کم کرݨ ٻیٹھا سے۔ نہ، نہ۔ اڄ چلو توں آپ تے نکما آویں، تیکوں چلو چھٹی، ساکوں تے کہنا ہی۔ نہ، نہ، اے ڳالھ تیری ٹھیک، میں نکما آویں۔ اساں چنڳے بھلے کم لڳے ٻیٹھے ہاں۔ سارا ہفتہ کم کرݨا، ہک وار چھٹی ساری ہوندی ہے۔ ہاں، کل تاں کجھ چھٹی ہے یا کائنا؟ چخی، اتھائیں کوڑ تارے نکل ڳئے۔ کل ہی چھٹی، اڄ ہی چھٹی ماری، کل ہی چھٹی ہے۔ عقیل، ایں بارے کیا آکھݨ چاہسیں شاہ صاحب کوں؟ ہاں، آخری ہے ڈھولا۔ ہاں، ہاں۔ اے میݙی بخشش ہے، تیݙی بخشش کیا ہے؟ اے پلر ہے، ڈُٻیا کھڑن۔ ہاں، اے کم ہن شاہ صاحب دے۔ ہاں، جیویں اتھاں ݙکھائی۔ ہاں۔ اُݙے ایہو حال ہوسی۔ ہاں۔ ڄلو، ڄلو شاہ صاحب، ڄلو۔ ݙیکھو سئیں، اتھاں ہی ݙیکھوں کیا ݙسدا ہے۔ شاہ صاحب، توں وی ہیں بس۔ کم کوں میں پہلی ودی۔ کم کوں میں دٻی ودی بس۔ شاہ صاحب کم توں چائی لئی ودے۔ جی ہاں، شاہ صاحب اے کم ہے۔ آؤ شاہ صاحب، اے گھنو۔ ہاں، اے۔ چلاؤ شاہ صاحب ہݨ۔ شاہ صاحب، تہاݙا کلر ذرا صاف ہے۔ ساݙے جیہاں تھی ویسو۔ ذرا ساݙے جیہاں تھی ویسو۔ چاکلیٹی کلر ہے تیرا، چاکلیٹی کلر۔ چاکلیٹی کلر ہے تیرا۔ چاکلیٹی؟ ہاں۔ چاکلیٹی والا نہیں ہے کیا؟ چاکلیٹی کلر۔ اڳوں توں آپ سیاݨا ہی، ہݨ جیڑھی شے جیویں آکھے ویندا۔ شاہ صاحب تاں کوئی ٻی ڳالھ نہیں کر سڳدے۔ ݙیکھو جی شاہ صاحب بس اے موٹر سائیکل سٹارٹ تھی ڳئے۔ شاہ صاحب کے ہݨ اے۔ چلو بھائی، چل بھئی عقیل بھائی، ٻہہ ونڄ۔ ہاں۔ چلو سئیں، ڄلدے پئے سئیں۔ اڳوں جوان ہے جی، تو اڳوں جو ݙکھیندا سئیں۔ اڳوں جو نا پاݨی چنڳا بھلا اتے چڑھیا کھڑا ہے۔ ݙیکھو سئیں، اتھاں ہی سچ شاہ صاحب ہی سٹی پئے۔ ݙکھیندا تو اتھاں منزل تے ڄل کے انشاءاللہ۔